هلو اسلام عليڪم ابا ڪهڙا حال آهن خوش آهيو ٽيٽ لڳا پيا اٿو ويهو پاڻ ٿا ڪن ٽيڪ تي آهيو. توهان کي ملرايان ٿي مصطفيٰ جروار صاحب سان. ڪهڙي شهر جو آ سهڻا تون. منهنجو ٿرو آئوٽ لائيف هن ۾ ئي هلي آ صحافت ۾ ئي. توکان ڳالهه هڪڙي ٿي پڇان ٻڌاء تون ٻي ڳالهه ٿو. توهان نيوز ڊائريڪٽر جي حيثيت سان پنهنجي ٽيم تي ڏاڍو رعب ڪندا آهيو. توهان مون کي ان ماڻهو جو نالو ٻڌائيندؤ ته اڃا ڀلو ڪم ٿي وڃو. نيوز ڪاسٽر اگر ڪا ڇوڪري هجي ته غلطي جي گنجائش آهي پر ڇوڪري لاء معافي نشتا. بس تون جيترو به گهمائي اسان جو ڪم ئي گهمائڻ آهي نه اسان به اهي ئي آهيون. مانجي به خواهش آهي مان هڪڙي ڏينهن جي لاء نيوز ڪاسٽر ٿيان. اڇا اوڪي. لفافي وفافي جي ضرورت ته نه پوندي نه. ڏيندو ته توهان جي مهرباني نه. ڪنهن جي روزي تي لت هڻي تون اهو معنيٰ ڊائريڪٽر ٿيو. ماسي هاڻي اها ڳالهه ته اسان جا پروفيشنل جيڪي معاملات آهن اهي به ته آهن نه. شهباز شريف کان سٺو وزير اعليٰ عثمان بوزدار آهي. الموسٽ. سنڌي نيوز انڊسٽري ۾ ناجيه مير جيتري سڪسيس ٻيو ڪو اينڪر حاصل نه ڪري سگهيو آهي. ڪوڙ آ. بهترين نيوز ڪاسٽر صبا ابڙو، روشني يا ماهنور عزيز. نو ريپلائي. No reply.